جي. هي سائين جيڪي هن ونگيون وهاڻيون هن هن گاڏي جون. اڇا ٻي وهاڻي هو آ. هي جيڪو آ هي جهالو آ. جي. هي جيڪو آ سو شيخو آ. جيڪو مٿي اسان کي نظر آيو. مٿي جيڪو ٻڌايو هي ساڳي شي آ هي شيخو آ معنيٰ ڇڪ ڏيندو هيو هن کي. هي جهالو آ جي اڳتي هي ويل نه نڪري جهل اها هن جي جهل آ. هي ڇڪڻ واري شي آ. هي اهي شيون هي هن ۾ اها ڳالهه آ اٽلڻ کان هيئن اٿلي نه پئي هي نانگ آهن. اڇا هي نانگ معنيٰ هي منگلو جيڪي ٿيل. نانگ آهن اهي موجوده دور ۾ اڳي نه هيا. اڳي هن کي رسا ٻڌندا هئاسين. معنيٰ نانگ اڳي به هتان هيو. اهو ئي معنيٰ نانگ هو هن کي هيڏانهن ڦيرائي شيڪن مان مٿئون جي. وري هيڏانهن شيڪن کي سرائي کي ڏئي ۽ انهي کي رسو ٻڌندا هئاسين. اڇا. هينئر اسان اهو دور ٿي ويو آهي جو هي لوهه جا ٿا وجهون اهي نانگ آهن. صحيح. هيء وهاڻي آهي هي اهي تاڙيون آهن هي پتلو آهي هيء هريان آهي. هن جو گريس ڪيئن هوندو آهي جيڪا هن ڪاٺ جو جي گريس جيڪو آهي جي جيڪا رلهي پٿاريندا آهيون معنيٰ ريشمي لٽي جي نه جي ۽ هن جي جيڪا هوندي آهي سوٽي جي اها باهه ۾ ساڙي پوء ڪنهن برتن ۾ وجهي سنڌي تيل وجهنداسين ان جو ان کي گڏائي پوء هن کي اهو مک ڏينداسين ڪاٺ جي کي جي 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 ها هاڻي لوهه جي کي وري ٽيڪٽر نمون جيڪا مبل نڪري ٿي اهو هن کي بس تيل ڏيندا آهيون ته ڪاٺ به نه ڳرندو ۽ سولي به هلندي.